دوستو هي مدئي جي باء پاس تي ايڊووڪيٽ سيد درمحمد شاهه جي طرفان جيڪا پيپلز لائرز فورم جي ميزباني ۾ هي ڪيمپ لڳل آهي شهيد راڻي جي ورسي جي نسبت سان ڪيمپ جي اندر جيڪو آهي مختلف اڳواڻ ورڪر موجود آهن ايڊووڪيٽ سيد درمحمد شاهه صاحب جن خود ڪيمپ جي جيڪا اڳواڻي ڪن ٿا ۽ اهي ڪيمپ ۾ خود موجود آهن ان سان گڏو گڏ ان جا ساٿي جيڪي آهن ورڪر ۽ جيالا چئون ته اهي به ڪيمپ ۾ هن وقت موجود آهن ڪجهه ئي ٽائيم ۾ جيڪو آهي مين بينر جيڪو آهي هي ڪيمپ جو پاڪستان پيپلز پارٽي مدئي جي ڪيمپ ۾ لڳل آهي هي جيڪي آهي دوست احباب پوليس عملدار پوليس افسران جيڪي ڪيمپ ۾ موجود آهن هتي ايڊووڪيٽ سيد درمحمد شاهه صاحب جي ميزباني ۾ لڳل هن ڪئمپ ۾ ڊاڪٽر رياض صاحب ۽ سائين ڪبير محمد شاهه صاحب به اسپيشلي طور تي هن ڪئمپ ۾ موجود هئا. سائين درمحمد شاهه صاحب جو قريبي ساٿي به آهن، مائٽ به آهن، هردم جيڪو آهي سائين درمحمد شاهه صاحب سان هر وقت گڏ هوندا آهن، ان جي ڏک سک جا ساٿي آهن ۽ رٽائرڊ جيڪي آهن ڊي سي آهن. ۽ جتان جيڪو آ تو سائين فقير اسان جو ڪئمپ ۾ فقير عبدالجبار صاحب به موجود آهي سائين تاج محمد عرف تاجل شاهه صاحب جن جيڪي پڻ سائين در محمد شاهه صاحب جا قريبي ساٿي آهن اهي به موجود آهن سائين در محمد شاهه صاحب پنهنجي ساٿين جي وچ ۾ موجود آ ڪئمپ ۾ سائين در محمد شاهه صاحب ڇا تياريون آهن ۽ جيڪو آ قافلو ڪڏهن روانو ٿيندو؟ هي جيڪي آهن ساٿي ڪيمپ ۾ موجود آهن هي جيڪا گڏيل طور تي سر ڪيمپ آهي پيپلز پارٽي ۽ جيڪو آهي پي ايل ايف جي گڏيل ڪئمپ آهي ڪئمپ ۾ جيڪو آهي اسان جو ڪامريڊ سنيل ڪمار پڻ جيڪو آهي هن وقت پهتا آهن سائين در محمد شاهه صاحب جا قريبي ساٿي به آهن پي پي جيالا به آهن ۽ هي الله بخش صاحب پڻ موجود آهي ڪئمپ ۾ الله ڏنو بروهي صاحب موجود آهي هي جيڪو آهي پراڻو جيالو جيڪو آهي ورڪر ڪئمپ ۾ پهتو آهي سائين در محمد شاهه صاحب جن سان هٿ ملائي رهيو آهي. شهيد راڻي محترمه بينظير ڀٽو صاحبه جي ورسي جي سلسلي ۾ هيء ڪئمپ لڳل آهي. سيد در محمد شاهه صاحب جي اڳواڻي ۽ ميزباني ۾ هتان هي قافلو جيڪو آهي ڪجهه ئي لمحن ۾ هتان روانو ٿيندو شهيد راڻي کي سرخ سلام پيش ڪرڻ جي حوالي سان. ڪئمپ ۾ جيڪي آهن اهي D S P Abbas Ali Shah صاحب جن جيڪي هن وقت رٽائرڊ آهن، سيد در محمد شاهه صاحب جا ويجها ساٿي آهن، سائين چنار شاهه صاحب جن به هن ڪئمپ ۾ موجود آهن. مان توهان کي ٻڌائيندو هلان ته سيد در محمد شاهه صاحب جي ڪئمپ ۾ جيڪي ورڪرن ۽ اڳواڻن جو جيڪو آمد جو سلسلو جاري آهي هن وقت جيڪي آهن پيپلز پارٽي جا جيڪي تعلقي ڳڙهي ياسين جا جنرل سيڪريٽري آهن آغا جاويد دراني اهي به ڪئمپ تي پهتا آهن ۽ سيد در محمد شاهه صاحب تان هن وقت ڪئمپ ۾ موجود آهن. کي ٻڌائيندو هلان ته ڪئمپ ۾ مختلف جيڪو آ تو سياسي سماجي اڳواڻن ۽ شهرين جي آمد جو سلسلو جاري آ هن وقت پرجوش نظر اچن ٿا ورڪر ۽ جيالا سيد درمحمد شاهه صاحب جي ڪئمپ ۾ مان جيڪي ورڪرن جي آمد جو سلسلو جاري آ مان توهان کي ٻڌايان ته هن ڪئمپ ۾ تمام شهري جيڪي آهن وڌ ۾ وڌ شهري هن ڪئمپ کي وڏي چاهه ۽ محبت سان شرڪت ڪن ٿا. هن ڪئمپ ۾ ڪرسيون جيڪي آهن گهٽ ٿي ويون آهن. هن وقت ڪرسيون جيڪي آهن نيون لڳايون پيون وڃن.